السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ اوئے چل اوئے۔ حسن شاہ دا بخار لتھا کینی، منہ ہتھ دھوندا ودے، میں آکھیا آواں یار تیری دوائی۔ چل چپ کر۔ تے اوندی دوائی گھنے، ول جیڑھا نا دوائی گھن تے اوکوں گھر چھوڑینے۔ مدثر شاہ کیا حال ہے؟ ہاں۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہاں، ٻولو تو سہی، بھولا پیر۔ ہاں۔ کوئی نا۔ ول ونڄݨا ہے شہر۔ ماموں ہوریں بݨائے سٹور نواں۔ تے اڄ انہاں دی دکان دا ہے افتتاح۔ میکوں تاں ناں ہی نہیں آندا بھائی۔ کیا سݙیندا ہے حسن؟ کیشا۔ اڄ مامے ذاکر نے بݨایا سٹور۔ جی۔ تے اڄ پراں تھی، او چھوڑ ݙے پراں تھی۔ تے اڄ سٹے نا میکوں۔ اڄ انہاں دی دکان دا ایہو اپݨا افتتاح۔ جی۔ ہاں، او ہے، اݙے ونڄݨا ہے، او بھگتاوݨا ہے۔ تے ہݨ جیڑھا نا تیݙی دوائی گھن آؤں۔ جی۔ تیݙی طبیعت ہے ڈھلی۔ دوائی گھنے، اللہ خیر کریسی، تیݙا بخار لہہ ویسی۔ موٹر سائیکل توں چلیسیں، میں چلیساں؟ تساں۔ ہیں؟ تساں۔ میں چلاواں؟ جی۔ مدثر، توں چلیسیں موٹر سائیکل؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ جی نہیں کیتی ہوندے۔ او، ہاں۔ ہیں؟ ہاں۔ کے ہاں؟ کوئی نہ۔ اڄ جیڑھا نا ہوا تیز گھلی کھڑی ہے، رات اپݨے کول جھڑ تاں ڈھیر آئی۔ جی۔ تے لیکن اللہ دی رحمت تھی ڳئی تے ایہو کینی، بارش بورش کینی آئی۔ ݙیہدا پیاں یکی اے ہوا ہی ہوا ہے۔ اللہ خیر کریسی، دھپ نکلی کھڑی ہے۔ ہݨ اللہ دا آسرا کروں، چلوں ہیں سٹور تے، تیݙی دوائی لے آؤں۔ دوائی لے تے میں تیکوں گھر چھوڑینا، میں ول شہر وینا۔ تے ٻیا او سچی رائی تے چا آوݨے، اوندا تیل ہی بݨواوݨے ہیں۔ مامے ذاکر دے کول ہی ونڄݨے، چلو سارے۔ تیݙی دوائی سئیں گھنیج ڳئی؟ کوئی نا؟ ہیں؟ دوائی گھنیج ڳئی؟ ہݨ تاں آپاں گھر چلوں۔ چلو ہݨ آپاں گھر ہی ویندے پئے ہیں، ول ٻیا کیا کروں۔ اوکے ہو ڳیا۔ ہݨ تاں دوائی گھنسیں، بالکل توں فریش تھی ویسیں۔ ٹھیک ہے نا؟ اے کیوں رونیاں پئیاں وے؟ میں تہاݙے توں قربان تھیواں، حسن دی دوائی گھنݨ ڳیا ہاں، ایݙے آ ونڄ نا، حسن آ ڳئے تے تہاکوں جیڑھا نا گھا پیندا ہے، میں ذرا شہر وینا۔ حسن شاہ، آؤ سئیں، ول تساں جیڑھا نا دوائی گھن گھنو، ٹھیک ہے؟ تے میں ول شہر وینا، تے میں ول جیڑھا نا رائی آیا نہیں کہ چاہنا۔ تے بس ول ٻیا کیا، رائی ہی سارا ڈھگ سارا ہے کہ جیندے وچ کل 10 کلو رائی ہے۔ تیل چلو اپݨے جوڳا تاں نکل آسی۔ ڈھیر نہیں ول ٻیا لے لیسوں۔ ہݨ گھندا پیاں دوائی؟ کوئی پتہ ہی وی سہی دوائی دا؟ کیا نہیں پتہ؟ اے سویرے شام، اے سویرے شام، اے کمی شام دی۔ اچھا۔ تے او آکھے ایندے نال گھنݨی ہے، ݙودھ نال کیڑھی آکھی سی؟ کوئی کائنی آکھی سی۔ نہیں، آکھی او جیڑھی شام کوں جیڑھی گھنݨی ہے نا، او ݙودھ نال گھنݨی ہے۔ اچھا۔ ہاں، ݙودھ نال گھنسے نا، ول ہے نا۔ لیکن ایویں کیویں کریسے؟ ݙودھ شام کوں ویسے نا، کہیں مرید کولوں ونڄ تے ݙودھ گھن آویں۔ اوکوں آکھیں ݙودھ ݙیو، میں دوائی گھنݨی ہے۔ ٹھیک ہے۔ ہاں، میݙی طبیعت ہے ذرا خراب۔ چلو ٹھیک ہے، ہݨ میں ول شہر وینا۔ اے رائی چا وینا، تیل رپڑ وینا، تے اݙے ول مامے در ذاکر در ویسوں۔ تے پڄ آئے اسیں اساں شہر۔ کاکا، اے میݙا موٹر سائیکل کھڑے وی۔ میں ذرا جانا نا بینک، تھوڑا کم ہے، او کیتی آواں۔ اے لاک لڳا کھڑے وی۔ ٹھیک ہے جانو۔ اڄ تے یکے پیسے بݨیندا پیاں، کیا وجہ؟ ٹائم مک تاں نہ ڳیا اس بینک دا؟ ہیں؟ چلو میں وینا ول پتہ کرینا۔ ساݙا کم تھی ڳیا بینک دا، you be L دا، جیڑھا کرݨا ہئی۔ اوکوں فون کرینے، میݙا کم تھی ڳیا۔ اساں رسید گھن گھدی ہے بینک دی۔ ہݨ اوکوں فون کرو بھئی تیݙا کم تھی ڳیا، جیڑھے توں دھاڑ دھاڑ گھدی کھڑا ہوویں۔ جی بس ٹھیک کریں، ٹھیک کرو پڑھائی۔ نہیں۔ رستے اچ ہامی تے کالاں توں کالاں، کالاں توں کالاں۔ او میں کہ شہر تاں پڄݨ ݙے، شہر پڄ ونڄاں تے۔ السلام علیکم۔ لالا، ہو گیا تیرا کام؟ جی ہاں، ساجد عباس بخاری۔ جی ہاں، میرے کول ثبوت ہے پیا۔ اوکے ہو گیا؟ چلو ٹھیک ہے، اللہ حافظ۔ چلو، اے تاں کم ساݙا ڳیا فائنل تھی۔ کتنے پیسے کیتے نے؟ پیسے ݙسے نا۔ باقی ساݙا رہ ڳیا رایا، ول ونڄݨا پے ڳیا مامے کول سٹور تے۔ چاہیدا ہے۔ ایکوں تولو ہاں۔ کنڈے تے رکھو۔ آ ݙیکھو، میاں سئیں خیر ہے۔ کتنا دینا پیا؟ چوکھی دیر تے ملسی۔ تیل لائی ونڄو۔ ول جی کرو جو ول کے ہے۔ تیل ساکوں ݙیو چا۔ رایا ݙتی وینے، انہاں کولوں تیل گھدی وینے۔ تھیلا ہی ساکوں ݙیسو جو کوئی نہ۔ بوتل نہیں میں آکھ ݙے۔ بس یار، نہ ݙے تھیلا، نہ ݙے، ضرورت کائنی، اوندے نال تھکڑی بچا۔ بس ساݙا کم تھی ڳیا ہے، تیل والا کم تھی ڳیا، باقی ݙو کم رہ ڳئے، او کرینے تے بس ول ویندے ہیں گھر۔ صحیح ڳالھ ہے۔ کامران شاہ کول اساں پڄ آئے ہیں۔ ٹیلر ماسٹر صاحب کول۔ کھلدا کیوں کھڑا ہے؟ استاد تیرا اتھ ٻیٹھے، اے اتھ ٻیٹھے، رسے تاں نہیں وے کھڑے آپت اچ؟ اچھا چلو یار، اے ساݙا تیل پیا ہی وچ، ٻیا سامان ہی ہے۔ تے ٻیا سݨاؤ، ٹھیک ہی وے؟ یار، سویلے کیتا سی نا فون، آکھے بھئی جاننا تہاکوں آکھݨ تھی ڳیا دکان دا استفاق۔ ایہو کے سݙیندا یار، میں تاں ناں بھل ویندے دکان دا، کے نویں میڈیکل سٹور۔ تے اݙاہیں سے ویندے پئے، ول اوندے کول کوئی دوائی گھننے۔ ابا پہلے ڳیا ٻیٹھے اݙاہیں۔ ابا، میں تھوڑا جیہا بازار دا کم ہے، میں او کرے نا، او کر تے ول ہݨ آندے ول ویندے۔ تے پینا اتھے، اوہی تے پتہ ہوسی کہ نہیں۔ جتھے پڄݨا ہی پڄ آیا ہوسے۔ جتھے پڄݨا ہی میں کہ ہݨ پڄ آیا ہوسے، ہݨ چوکھی دیر ہݨ کرائی کھڑے۔ میرے کول کے، توں انہاں کول پچھ نا، فون کر دے۔ ہیں؟ رش تاں اندر ڈھیر لڳا پیا۔ شاہ جی ٹھیک ہی وے؟ ہیں؟ اختر شاہ کیویں دکان بند کر؟ بند تاں نہیں کردا نا، کہیں بلا ہے۔ ماما جی، ذرا ایویں اور کتنی بجے دا پروگرام ہے؟ بس یہ ہݨ میں شروع کرے نا۔ چلو ٹھیک ہے، چلو۔ سجو ہری کہانی ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہے۔ یار ساکوں آ ڳئے ویسے، ساکوں کوئی ٹائم ہی نہیں ملدا پیا، اتوار شادیاں تے چھٹیاں تے یہ تے وہ۔ جمعرات تے سارا حساب کتاب لے تے میں تاں پتریر دے مگر کھڑا ہاں نا، انتظار اچ بھئی آوے تاں۔ شکر ہے الحمدللہ، توں آپ حال سݨا۔ توں فون خیر خیر تے کیتا ہے؟ کوئی نہ، میں امجد کول آیا کھڑا۔ امجد کول آیا کھڑا۔ ماشاءاللہ وݙی ساری اکیڈمی ہے۔ ہٹ، ہٹ۔ جی ہے۔ ماشاءاللہ۔ ہاں، ݙیکھ تاں، یعنی کہ ایݙو اے حال ہے، ایݙو اے حال ہے، پر تھیا پئے، ایݙو اے کمرے چ عوام، اے ٻالاں دے بستے تیݙے آئے پئن؟ تیݙے ہالی ٻال کائنی آئے؟ آئے ودے۔ ایݙے سر ݙتی کھڑا ہے۔ او کاکا۔ ماشاءاللہ، وݙی ساری اکیڈمی ہے۔ اللہ نصیب کر ݙے۔ یار، ہݨ چلوا یار، چلوا، ٹائم ڈھیر تھی ڳیا، گھر ہی ونڄݨا ہے۔ ہے؟ ݙو حال ہے۔ کھلوا، کھلوا، پلیٹاں کھلوا، کم چلوا۔ ہݨ دیر نہ کر۔ تے ہݨ چلو، ٹائم ڈھیر تھی ڳیا۔ کھل ویسے نا۔ او حالی دھوسن تاں پلیٹاں۔ حالی ہیں۔ ہاں، میلی ہیں نا، او ݙیکھ، دھوندے نہیں پئے ٹوٹی تے۔ اے ݙیکھ ہاں۔ او دھوندے نہیں پئے، حالی میلی ہیں نا پلیٹاں۔ ہیں؟ او تیں میکوں آکھے نا بھئی جگ نال چاول پا ݙے۔ میں ہیں واسطے تیں کوں پا تے ݙیندا پیاں، تیں آکھے میکوں بکھ ڈھیر لڳی۔ بھورے آکھے بھئی پا ݙے۔ ایں آکھے؟ ہاں۔ اختر شاہ آکھے؟ جگ، ہیں؟ دکان ہے نا بھائی۔ ہاں، تے دکان ول بند پئی ہے نا، گاہک خالی تے نمونے نا، ہیں واسطے آہدے وقتی ویساں تاں۔ ہیں؟ بس ہݨ، نہیں، نہیں، ہݨ ایݙے کھڑے نا، بس ایݙے ہݨ اے کم چلدا پیا، ایݙے بابے ہوری ٻیٹھے ہن۔ تے آ ڳئے سئیں کامران شیر کول، بڑے وی آئی پی ماحول آ وی سئیں۔ ہاں، بہترین، یعنی کہ بریانی آ وی تے آدم ڈھیگا وی۔ ترے دیگاں پکائیاں نے۔ وی آئی پی چس آ ڳئی ہے کہ۔ ہاں، لینے، لینے۔ اے کوئی فلٹر تاں لاؤ، اے کیا ہے؟ کالے دھوں مونہہ ٹھیک۔ اے تے کیمرہ جیویں سنیپ چیٹ توں نا۔ ایویں ٹھیک ہے۔ اچھا کامران، ہݨ ایں کر، کوئی چاہ شاہ تاں پلاؤ آ۔ ݙو پیسے، 70 روپے ݙو والا۔ پیسے میں ݙیواں؟ ہیں؟ میں تیݙے کول آیا ٻیٹھاں، پیسے تک میں ݙیواں؟ واہ بھئی واہ، ایندا مطلب ہے ول چاہ نہیں پلیندے وے۔ ہیں؟ چلو۔ شہر بندہ ونڄے سہی، چھوٹے چھوٹے کم، یعنی کہ اے کر گھنو، اے کر گھنو، بندے دا دماغ ہی یعنی کہ نا پاگل تھی ویندے، بندہ ایݙے بھڄے، اے کر، او کر۔ اے کم سارے مکا تے ہݨ گھر آ پڄے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنا ہے، زبان ہی اڑدی پئی ہے، سردی آئی نا، ٹھڈ لڳ ڳئی ہے۔ تے ویڈیو دا اینڈ کریندے پئے۔ اللہ حافظ۔